ንጻውዒት ፋይናንሳው ደገፍ መንግስት ትግራይ ምላሽ ንምሃብ ኣብ መላእ ዓለም ዝርከብ ትግራዋይ ብዝተፈላለዩ ውዳበታቱ ኣቢሉ እቶትና ተኣኻኸበ እዩ ኣብ ዓባይ ብሪጣንያ ዝርከቡ ተወለትን ፈተውትን ትግራይ እውን ንደገፍ መንግስቲ ትግራይ ዝውዕል እቶት ንምትእኽኻብ ንከተማ ለንደን ሓዊሱ ኣብ ዝተፈላለያ ከተማታት ዩናይትድ ኪንግደም ድሙቕ ሰፊ ፌስቲቫል መተኣኻኸበ እቶት ኣሳሊጦም ኣሎም ዛጊድ ድማ ልዕሊ 620 ሽሕ ፓውንድ ቃል ከም ዝተኣተወ ንምፍላጥ ተኻኢሉሎም ተሳተፍቲ እቲ ፌስቲቫል ከም ዝበልዎ ኣብ ዓዲ ዘሎ ትግራዋይ ነተ መተካእታ ዘይብላ ሂወቱ ምእንቲ ህዝቢ እናወፈየ እዩ ንሕና ሰሪሕና እንረኽቦ ገንዘብ ኢና ንሕትት ዘለና እዚ ድማ እቲ ኣዝዩ ዝቐለለ እዩ ብምባል ዝነኣሰ 1,000 ፓውንድን ልዕሊኡን ከም ዘወፍዩ ቃል ኣትዮም እዮም እቲ ፌስቲቫል እንታይ ይመስል ነይሩ ከም ዝስዕብ ዳሲስና ኣለና ወረርቲ ሓይልታት ፈለማ ኣብ ልዕሊ ትግራይ ወራር እንትትፍፅሙም እቲ ቀንዲ ሃቄነምዎ ዝመፁም ንትግራይ ብ30 ዓመታት ንድሕሪት ምምላስ ዝብል እኩይ ዕላምኦም ተግባራዊ ንምግባር ኣብ መሬት ትግራይ ኣብ ዝጸንሑለን 8 ኣዋርሕ ዘይፈጸምዎ ግፍዒ የለን መርሸንትን ምጉዳል ኣካልን ዓመፅን ስርቅን ምዕናውን ምቅጻልን መለለይ እዞም ፋሽሽታውያን እዩ ካብ በሪ እንዳ ውልቀ ሰባት ክሳብ ዓበይቲ ማሽነርታት ካብ ተሽከርከርቲ ኣብያት ዕዮ መንግስትን ውልቀ ሰባትን ክሳብ ፋብሪካታትን ኢንዳስትሪታትን ዝኸኣልዎ ጽዒኖም ብምግዓዝ ዘይኸኣልዎ ብምቅጻል ኣብ ልዕሊ ትግራይ ሰፍ ዘይብል ዕንወት ኣብጺሖም እዮም እዞም ከተማ ንከተማ እናተሽለኽለኸ ገበን ምፍጻም እምበር ኣብ ቅድሚ ሓየት ሰራዊት ትግራይ ደው ኢሉ ክምክት ዘይኽእል ዓምቧኽ ሰራዊት ዝሃነፁ ወረርቲ ሓይልታት ብጅግና ሰራዊት ምክልኻል ትግራይ ተደሲቖም ምስ ተጸራረጉን ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ናብ ቦትኡ ምስ ተመለሰን ድማ ፈላማይ ዕዮ ገዛ መንግስቲ ትግራይ ነቲ ብሚልዮናት ዝቝጸር መረበቱ ገዲፉ ፋሕ ጭንግራሕ ኢሉ ዘሎ ትግራዋይ ናብ መረበቱ ምምላስ ከምኡውን እግሪ ክተክል ምግባርን በቶም ወረርቲ ሓይልታት ዝዓነወት ትግራይ ናብ ንቡር ክትምለስ ምግባርን ቀንዲ ዕዮ እዩ ነዚ ንምግባር ድማ ፕሬዚዳንት መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኩሉ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ፋይናንሳዊ ደገፍ ንትግራይ ንክገብር ብዕሊ ጻውዒ ተቕሪቦም እዮም ነዚ ምላሽ ንምሃብ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ተጋሩ ዝተፈላለዩ ምርብራባት እናገበሩ ይርከቡ ተጋሩ ነበርቲ ዓባይ ብሪታንያ እውን ነዚ ጻውዒት ምላሽ ንምሃብ ኣብ ከተማታት ለንደን ዌስት ሚድላንድ በርኒንግሃምን ነቲንግሃምን ድሙቕ እቶት መተኣኻኸቢ ፌስቲቫል ኣካይዶም ኣለዎም እቲ ንስውኣት ብምዝካር ዝፈለመ ብርክት ዝበሉ ተሳተፍቲ ዝተረኸብሉ ፌስቲቫል ዝተፈላለዩ ስፖርታዊ ፍጻመታት ሰርከስ ምርኢት ሙዚቃን ጨረታን ዘተኣናገደ እዩ ድምፂ ወያነ ትግራይ ድማ ኣብቲ ፌስቲቫል ተረኺባ ንገለ ተሳተፍቲ ኣዘራሪባ ኣላ ህዝብና ካብቲ ናይ ቅድብ ዝበለፀ ሕጂ ንሕጋዝ ዘድልዮ ኩለና ብዘለና ዓቕሚ ትዕበት ንኣስ ውሒዳ ከይበልና ኩላታ ዘለትና ዓቕምና ብቕርሺ ብኩሉ ሓገዝ ክንገብር ኣለና ናይ ቅርሺ ጥራይ ኮነ ሓገዝ ናብ ሞራል ሓገዝ እውን ኣሎ ንህዝብና ቅርሺ ጥራይ ኮነ ዘድልዮ ኣጆኻ ውን ይደድልዮ እና ብዝመልክዕ ኩለና ነተሓጋገዝ ክንዝሕል የብልናይ ምክንያቱ ገና እዩ ትካሎ ንምስራሕ ኢና ክንልዓል ካብቲ መራሒና ዶክተር ደብረጽዮን ከም ዝበሎ ብትንስ ዝሃበና መሰረት ኩለና ኣበቢ ዝበለና ካብቲ ዝበሎን ላዕልስ መዓረ መስዋእት ሂወቶም እንዳኸፈሉስ እቲ ዘሎ እታ ዝበለና ብገንዘብስ ኣይናይ ኮይኑ እዩ ስለዚ ንትግራይ ግደፉን ሓደ ወርሕስ ካልእ እውን ይግብኦ ሂወት እውን እንዳገበሩሉዮ ሞ እዚ ብጣዕሚ ደስ ዝብል እየ ዝብል ኩሉ ትግራዋይ ኣብ ዘሎ ካብቲ መራሒና ዝበሎ ሽሕ ዘይኮነስ ከምኡ ላዕሉ እውንስ ኣዩናይ ኮይኑ ንትግራይስ ሂወትና እውን መኸፈልና ኣለና ሎማዓንቲ ናይ ፌስቲቫል ጉዳይ ኢና ነካየድ ዘለና እቲ ናይ ፌስቲቫል ጉዳይ እንደገና ዘለ እዚ ናይ ዶክተር ደብረጽዮን ፀውዒት ገቢራዊ ንምግባር ኢና ከምዚ ዓይነት ምዕሩግ ዝኾነ ኣካይዳ ንገብር ዘለና ንሰርሕ ዘለና ፀውዒት ኩሉ ትግራዋይ ዘይከኣሎ ኮንትሪቢዩት ክገብር እዩ እቲ ፕሮግራም ኣመፃፀ እዩ ፌስቲቫል ብጣዕሚ ደስ ዝብል እዮ ኩልና ኣብ ወፃኢ ንነብር ንህዝብና ንዓድና ንመንግስትና ንሕግዘሉ ፕሮግራም እዩ ኩለና እንደገና በብእጃምና ለድሊ ኩሉ ተሓጋጊዝና ዓድና ክንዕቢ ሎማዓንቲ ናይ ዩኬ ምኸተ ንትግራይ ንገብሩ ዘለና ምንቅስቓስ ፅቡቅ ይካየድ ኣሎ ያው ኩሉ ትግራዋይ ኣብ ዩናይትድ ኪንግደም ዝነበር ብሓደ ተኣኪቡ ናብ ሓደ ቦታ መፅኡ ብገንዘብ ይኹን ብሞራል ይኹን ብስነ ጥበባዊ ይኹን ኩሉ ፅቡቅ ይሓልፈሉ ፅቡቅ ይኸይድ ኣሎ
ابتي بمتحبار مخته تگراي چنفر يو كي نتورك من اسي تگراين استسالت فيستيفال استاتفو غنات اب عباي بريطانيان كالوت هاغراتن تجمير زلو اتوت نايمت خاب سرحتيم تتناخيرو قتصلن از تمكرو اب ملع علمن اب زلو تولتن فتوتن تگراي تگافيحو نتگراي زوعل فاينانس او دگف ببزحن بقلطفن كتاهاخب صاوعيتوم اقريبوم يوم دياسپورا تگارو اب دگزلو كرم حجون تبويهم صرحن يرم حجون بزبلت كوانا ريهم كابيو كيريهم زبلت كابيو كيريهم نخو صرحو بزاقات ام ملغت يم حال الدل او كلو ايروبا او ايسيا او كلو امريكا او كل ذلو حقرات الجانة حوفلنا حكو زدنا استخل علي نقرات بالجنزة بيكون عيدي مرالي بيكون استخل علي نقرات من كسنان كسنان حكو سكان زلنا اي مجلتنا كم وداتاس مانم تگراي افتا اتوتو كافتا دموز نايور دموزو ماكسيمم 1000 باوند لكفل يوم اسرار انا زرقحنا يوم يسول بتان صفوف لهونه يكايدلو اذا مالت اخول مالت يكون هناتو المثل اللي جي سي حيال السي اللي عندنا زي السي زي مليو طلعي شكاب لغبر فتصيمو فتصيمو تگراي واي ابللو يا هالي دياسبورا تطقو لي تقالسا انا خير قاد الله ولا الامنيه الى الله قالسي او عدتره تملكو هون شلون يزقالس قالس كلكم بكون تبدا بغرش التكنولوجيا كلنا دا سلاز خنا خاني ابسلنا كلنا بعقمنا او شت زلو انتم زقالس زلو نحنا هنا نعوق حاجه زين قبر الله مزات تقري عبانات مدخ زلم خنا نحنا هنا بزي بس المهر بس نسرح زلم سلاز احنا هنا تسفقهم كلنا بسرح عند ورش كله اجكم بنوال نحن صح تقرأنا في نورتو كف نورتو نزل على درجة ساعة تلتسح بزلنا حقمي كف نورتو قنزل كنه بينا وهنا أو حل زلو هيوتم يولو قزيد تكا هيوت من هاوس نحنا سرحنا نتري قنزل سمكو خلا يملس يحال فلو ما انت تعدي ما انت هزب تقرأي تهوي راح تنبر نحنا أول أبلد نبر دياسبورا بزعقمنا بزخألنا يو نهزونا نحدنا نزيكونا نا غنزل غنزل كون حتى زل غنزل كون صالح انا تريكو لا سموني كون ناور يقول دموزا كنيو انا نيبون لنا ادو منبر مخته تگراي چنفر يو كيم ويزرو ايدن اسفا بوغنام نت فيستيفال ملكيتا زس عبر ايتوم هيباتنا اللام كابتي جمت ماي العلي تاع لي تحدث انت تراويكم تريز لها تعمل عمرك النايس شو اوريدي واتي زلو تخيلوا مورو ساعد كله وانسى لكن لا يورح دوم مسلم يتابع يدير كل ما راح ينام مسلم كون العلو ون الحكي إن عقم ناس فعلوا مقدر أي إن حشيك رفع عن خالو زي سمو سبع وين زي أواز وسبع إن هذا ولس كن كونتاكت ناجبرة كفل بتجلو من ياتوا مع حدنا منا أسينا أبوتاتنا أدتاتنا هي وتم يمسون جلو رينا يبينا ما المسانة جلو لهم يلو ينزلو لذي نحن نحكيته زلنا سلو بس إيه سلو إذي كعب صباح نقهو زي التعس راح نزل حلمي صباح نقهو بسنكنا هزبنا هو كتأمي بسنكنا هزبنا على كل ما قنيتها تكون إيه بالمعنى سبنا مو عاكين كل هنا بعقمنا من زي فرد وخلنا في البيت نستقل نقصع ماكسيمم تنوفي لنا بومياكم توفي لكم تفلا ليس راح تيسو بحدو لمن تعيي نعدنا نهزبنا أب ملع علم زلو دياسبورا تقراي حيات سراوي تقراي مبزهتو كبابيتات تقراي حراو تسيو نقدميت الناقس قسا يمزقبون بزلو عوتات كحبنن كخرعني قبام يقول نمبر حزو النابئي تسألائي أب زلو كبابيتات تقراي زركب هزبنام أب أزيو زغفاء كونتاتي زركب سلاتنا جعف سقعش كان أم النار أينام هزبنا كرم كريت ندحريت آسيرو من عبروات كزن نادربي ونارانام نحنا فتسيمنا دك إسناكنا حدرن كالسناكنا الزحاحلن أي قبان كمتا أب مفلمتا تخيناس زنبرت ونن حرانن وكواد آس بالزايد ملكعوكن قدس اللي قباء بموالون توم تساتفتت فيستيفال ملغتوم أم محلالي فوملوم تزولو كلمي تشعات ورس حلفنا يتسبي بنت سلمات نيرو እቺ ዘሐለፈክ ንርሱዕብና በትዘሎ ዝመጽ ሐጂ ወ ዓወተሎ ይጥቡ ተዓወት እንዳራና ወን በተሐደገት ዓለማና ስሕት የውልናን ህዝብና ይሳቀይ ዘሎ እኛ ክንደክም
نربرب يولنا ما عارو هيوتهم ده هفول فأول شيء ترى قوما دخيمنا هيولس وين إحنا وكتم أو تبع عدو خفي الناس كندك كندك يولنا أيهم ناين عيزم كبرت علينا كل تقرأي هم تقرأي مثلاً especially أو diaspora كاب نبر سبعة بس ما جمع رأي خد صوت أول قناة عزينا نقبرنا أتري ليتي كوفي لنا أنا حقرنا نتمنى نحسن نكالس وزح عينة سلام أو سلف بمهان وزح عينة عارسينا قرنا عينة دي قرونا يمزح على كباب اللور تقال ستة توهي بنا سلام هرليو أي تفع سلال غونا بنيش تينا قر لعقمنا نمسل لنا حدا حدا خنا تتريو تلها نمزح على نقرات اللور تقراوا أي هزي بتي ترخي ولو لعاوت نعم الزح على كبابي كمان لسبب نجاري هني ليلى عبد الجزء اللي جاسبرا تعاوتنا جنا أي توتين جنا أبتلا أزول المريخ اللي جنا أبتلا أزول الهزمنا اللي أو حمو راس جروز اللي قفعك ونور لنا جن جنا تدي إف أو يوصل سعد يوصل إن إحنا دمج إن هزمنا هنكون لنا هزمنا حرس تجري من ليه كان أبتلا أزول كوتس كارسنا تنكر له كارسنا خطر له كل تجرينا حدا سمرك ستم كله كلنا ببز لنا يا بوتا ليتن كترن كابلنا كلنا تلاعلنا كل عبز لكم خمس ملقع بايفنت ملقع بس تلقى لكم ملقع نبذل كله غفندمي قرشنا تنقل لنا ابت فيستيفال دقفتي قال حزب تگراين مقالست وتص حزبنا نزخونو ارتراويان تولدتي عد خلان كبابيون صاوعيت منجس تگراي بمقبال 10 باوند زوفي وانت تخون بوكال يوم ببيلوم دمام زسعب مال اختي ام حلالي فوم يوم نحنا دك عبد خلان كبابيان اقولنا حزب تقراي كوينا لتزحالفة سكيات معارة معارة وينا دقافنا زرعنا لو بقول كيف كان تنبري بحافة شاب مولنا تاكيمنا قن دقافنا ولا بقى زاك انت زيكوني بزكارنا قن 10 باوند دقف جيرنا لنا إذا دعازي نالبات نتستخايد عنوتن برساتن زتك قاب منم تأمر أنت زي كونه حزب تقرأي حاولنا هم مغامرات أنكن قانا بينو كينو زبده بحجز مات بده تاتون نحنا أبغونو همزلنا نري ألو أقعد أمد ألو مبر كان ترجم يبلو. التفسيفال قلنا قلنا متخاب توت استفلا اليوم الدلوات ون أت أنا جديوم. حلواتنا دحننتنا بغل سمنام تقرأي تسعر